پچھاں، آکھے یار ٹوٹے کر ݙیو حضور دے دشمن کوں۔ انہاں آکھے اساں دعویٰ کیتی کھڑوں، انگریز اوسے تے فیصلہ سݨیسے۔ آہدے وو یارو، مدنی دی عزت دا پتہ یا خدا کوں یا ذوق اولیاء کوں، کیا پتہ او انگریز بے حیا کوں۔ انہاں آکھے یار کیا کروں، اساں وی عاشق سے، سمدا وی پارھے وچ اے، امدا وی پارھے وچ اے، ماروں تے کیویں ماروں؟ رو تے آہدے وے لکھ پہرا ہک پاسے، عشق محمد دا لہرا ہک پاسے۔ انہاں کہا وے حیدر خان دا پترا، تیݙا عشق ہی ݙیکھسوں، توں اساں کنوں زیادہ وݙا عاشق ہیں حضور دا۔ رو تے آہدے یارو، تھوڑا زیادہ میݙا رب ڄاݨدے، میݙا دل ہکا ڳالھ سنڄاݨدے۔ کروڑ جان ہک پاسے، مٹھے محمد دا شان ہک پاسے۔ ہا وے ہا، تیݙا عشق وی ݙیکھسوں۔ فرمانے آیا تاں ہا زر زیور گھنݨ واسطے، شادی دے سامان گھنݨ واسطے۔ جݙاں پتہ لڳس شادی دا قصہ بھل ڳئے، عشق محمد نال سینہ پھل ڳئے۔ سبحان اللہ۔ رو تے آہدے میݙی جوانی دا کیا فائدہ؟ وے کلمہ حضور دا تلاوت فرماواں، دشمن حضور دی توہین کرن، میں شادیاں رچاواں۔ نا نا، میں جند قربان کریساں، لکھ کنوار دی محبت بھلیساں، لیکن حضور دا دشمن جیندا کائنا چھڑیساں۔ فرمائنے پچھدے یار کݙے پیشی؟ سائیں فلانا ݙیہاڑا پیشی تے اوسے ظالم۔ فرمائنے جوان زر زیور خرید نہیں کریندا، ہݨ خنجر خرید کریندے، تنورے تے ٹکدا رہ ویندے۔ آہدے کتھائیں تاں رب موقع ݙیویسے پیشی آلے ݙیہاڑے ٹوٹے کر رکھیساں دشمن دے، میں وی ہوواں تے حضور دا دشمن جیندا رہے۔ فرمائنے جیڑھے ویلے وقت مکلایا تے پیشی والا ݙیہاڑا آیا، او ظالم پہرے دے وچ لک تے آیا، عاشق کوں موقع ہتھے وچ نہ آیا۔ جیڑھے ویلے ونڄ پہنچن عدالت وچ، ہک پاسوں مسلمانیں دا وکیل ہے، ٻئے پاسوں ہوں دشمن دا وکیل ہے۔ ہوں ظالم دا وکیل مغلوب تھی ڳیا، مسلمانیں دا وکیل غالب تھی ڳیا۔ جیڑھے ویلے وکیل تھیا ناکام، اٹھیا ول نمک حرام۔ آہدے میݙا وکیل لاجواب ہو چکے، میں اپݨی ڳالھ آپ ݙسینداں، اپݨا مقدمہ آپ چلینداں۔ ایندا اٹھی تے آوݨ ہا، علم دین دا 70 بندے دے اتوں اݙر تے آوݨ ہا۔ سر کنوں جو خنجر رکھیس، پیریں تئیں چیرے دا اے، دھاڑ دھاڑ مچ ڳئی اے، جج لک ڳئے، پولیس بھڄ ڳئی اے، چڑھ ٻیٹھے دشمن دے دون تے، ہک ہک رڳ کپیندا ٻیٹھے، حسین دی سنت ادا کریندا ٻیٹھے، دل عاشق میݙے محمد دا ٹھریندا ٻیٹھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ نبی سئیں دے عاشقو، فرمائنے ہݨ ہک ہک رڳ نکھڑیندا ٻیٹھے، زور زور دے خنجر مریندا ٻیٹھے۔ آن چمبڑین لوگ، آکھن او علم دین آ بھک ول، رو تے آہدے غلط نہ آکھو، نہ آکھو جو دھک ول، آکھو کملی مزمل اچ لک ول۔ سبحان اللہ۔ سارے وکیل کٹھے تھی ڳئے، آکھے نے سئیاں، بیان بدلاوݨ تیݙے ذمے، تیکوں پھاسی کنوں لہاوݨ اسیݙے ذمے۔ رو تے آہدے یارو، کروڑ جان ہک پاسے، مٹھے محمد دا شان ہک پاسے۔ وے جیڑھی جند حضور تے گھولی ام، ول پیاری نہ کریساں۔ ہک واری جند ݙتی کھڑاں، ول کوڑ کݙہیں کائنا مریساں۔ مسلمانو، حضرت خواجہ محمد یار فریدی، اساݙی ڳڑھی دا شہنشاہ، آپ فرمیندن، میں وݙی میانوالی اچ ٻیٹھا ہم، میکوں خبر ملی ہے، آکھے نے سوہݨا، ہک نوجوان ہے جیڑھا مدنی توں قربان ہے، وکھرا اوندے عشق دا عنوان ہے، سزا موت ملوائی کھڑے، جند نذرانہ محمد دا بݨائی کھڑے، جیل اچ جھوکاں لئی کھڑے، عشق دیاں او دھماں مچائی کھڑے، روز تلیندوں وزن ہار دی ودھائی کھڑے۔ اے نوجوانو، اے خاص کر تہاݙے کیتے ہے۔ اپݨی جوانی ایویں نہ ڳالو، وے حضور دے ناں تے قربان تھی ونڄو۔ حضور دے رنگے ہوئے فرمائے نے، جیں ویلے میکوں خبر ملی ہے سئیں سزا موت تھیا کھڑے، حضور دے واروں جند گھولی کھڑے، لیکن ݙیکھو سوہݨا، چہرے دے وچ مسکار نی مکدا، نور الانوار ہی نی مکدا۔ سوہݨا روز جو تلیندن، ہر کوئی تاں گھٹدے، عاشق محمد دا روز ودھدے۔ حضور دے رنگے ہوئے، جیڑھا جیل اچ ہووے تے آکھ ݙیون فلانے ݙیہاڑے تیکوں پھاسی ݙیسوں، او ولا کھاوݨ پیوݨ چھوڑ ݙیندے۔ او ٹائم کنوں پہلے سک ویندے، ٹرݨ کنوں مک ویندے۔ روز اوندا ڈاکٹر معائنہ کریندن، یار جیندا وی ہے یا مر ڳئے؟ حالانکہ جیں ویلے پھاسی لڳݨ والی ہووے، ہوں ویلے وی چیک کریندن، او یار اے ہݨ ہیکوں پتہ جو میکوں پھاسی ݙیسن، پتہ مر تاں نہیں ڳیا، چیک تاں کرو ہیکوں۔ یارو، او مک ویندن، لیکن قربان ونڄاں، حضور دا دیوانہ روزانہ ودھدا ہا تے گھٹدا نہ ہا۔ آپ فرمیندن، میکوں خبر ملی ہے، میں آکھیم حضور دا عاشق ہووے تے زیارت کرݨ کیویں نہ ونڄے؟ یارو، گھن ڄلو میکوں، او جیڑھا حضور دے ناں تے سر گھولی کھڑے، میں اوندی زیارت تاں کراں۔ سبحان۔ آکھے جیں ویلے میں پہنچاں تے میکوں آکھے نے، سوہݨا، اے کل تولیے سے تے لکھ رکھے سے، ہݨ تیݙے سامݨے تولیندوں۔ فرمائے نے، خدا دی قسم، میݙے سامݨے جو تولیے نے، ولا زیادہ ودھیا کھڑا۔ آکھے میں ہتھ چمیم، آکھیم سئیاں کیا وجہ ہے؟ ہݨ تاں موت کیتے سئیں اے پھندے تیار تھی ڳئن، توں ودھدا ویندیں تے گھٹدا نوھی، وجہ کیا ہے؟ آکھے رو تے آہدے سئیاں، یار فرید ملیم دل بھاندا، چولے اکھ نماواں، او جݙاں دا سر مٹھے محمد تے گھلی ڳئے، ہر ݙیہاڑے مدنی دا دیدار لکھیج ڳئے۔ او جݙاں پچھلی رات ہوندی اے، سامݨے بے پردہ مٹھے محمد دی ذات ہوندی اے۔ روزانہ مدنی کوں بھاکلیاں پیندا کھڑاں، ایہا خوشی تاں ہے وزن ودھیندا کھڑاں۔ سبحان اللہ۔ آپ فرمیندن، میں اوندے ہتھ چمیم، آکھم شاباش ای وے جوانا، پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں، ݙینہوں ݙینہہ ودھا رکھ گام توں، واہ واہ کری ساری خلق، ہیں راہ ݙے آویں نہ ہا، جے آئیں قدم ݙینہوں ݙینہہ ودھا، پچھی تے نہ ݙیکھیں کنڈ ولا، حیلہ کریں سر تئیں تݨی۔ آکھے جیڑھے ویلے میں ڳالھ مکائی اے، بارش ہنجوں دی علم دین وسائی اے۔ آہدے یارا، جݙاں دا ڈھکیا، میکوں اڄ چس ݙیوئی ای۔ نتاں جیڑھا آندا ہا، آہدا ہا بیان بدلا، توں محمد دا عاشق ہئیں۔ آہدی قدم اڳوں تے ودھا، یارا اپݨی کوک سݨائی ویندی۔ میݙی عرض تاں لکھی ونڄ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، جشن عید میلاد النبی، سرکار کی آمد، لجپال کی آمد، تاجدار ختم نبوت۔ نبی سوہݨے دے رنگے ہوئے آہدے، یار میں وی حضور دیاں نعتاں لکھدا کھڑاں، پیغام ݙیوݨے نوجوانیں کوں، میݙی کوک لکھی ونڄ، نوجوانیں کوں ونڄ آکھیں، وے ہک ݙینہہ زندگی مکلا ویسے، لکھ مݨ مٹی قبر اچ منہ دے اتوں آ ویسے، جیڑھا یاری محمد نال لا ویسے، مٹھا محمد قبر اچ پڄݨ کنوں پہلے وی آ ویسے۔ آہدے یار میݙی عرضی ہے، شراب عشق احمد کی عجب پرکیف مستی ہے کہ جاں دے کر اگر ایک بوند مل جائے تو سستی ہے۔ آہدے نوجوانو، وے مدنی دے وفا نہ بھلیجو، اپݨی جوانی چوراہے وچ نہ رلیجو، جند مٹھے محمد تے گھلیجو، او ایمان ملے وے مٹھے محمد دے صدقے، قرآن ملے وے مٹھے محمد دے صدقے، ماہ رمضان ملے وے مٹھے محمد دے صدقے، وے جند گھلیجو محمد تے، رب رحمان ملے وے تے محمد دے صدقے۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، ڳالھ میں مکائی ٻیٹھاں، بس ایہا پوری چا کروں، پورا موضوع میں نمی سݨیندا۔ تساں سبحان اللہ زور دا آکھو تے ڳالھ مکمل کر چھوڑاں۔ حضور کریم دے رنگے ہوئے، خدا دی قسم، آپ فرمیندن، میں تاں مل تے ول آیوم، تے جیڑھا جمعدار ہا، قسماں چا تے ݙسیندا ہا۔ آہدے یارو، جݙاں پھاسی والی رات ہئی، جیل کنوں لا آسمان تاݨی یکے نور دی برسات ہئی۔ جݙاں سوجھلا ݙٹھم، میں آکھیا میکوں مدنی دے عاشق کڈھی ویندن۔ بھنا چابی چا تے جݙاں در کھولیم، سامھے کلہا علم دین اے۔ رو تے آہدے، وے ظالما، جے توں تھوڑی دیر کریندا، میں رڄ رڄ بھاکلیاں پیندا۔ میں آکھے، میں کیں کوں بھاکلیاں پیا پیندا ہاویں؟ آکھے، سوجھلا کائنی ݙٹھا؟ وے سوجھلا ݙٹھم تاں بھنا۔ آکھے، لجپال مدینے والا کرم فرمائی کھڑا ہا، مٹھا محمد میکوں بھاکل پئی کھڑا ہا۔ فرمائے نے، مونجھا نہ تھی علم دین، جے جند میݙے ناں تے گھول گھمائی کھڑی، مٹھے محمد کوں مدینے کنوں تاں سݙائی کھڑی۔ وے چند ݙینہہ دی زندگی کوں تیلی لئی آ، ہمیشہ کیتے میں محمد کنے تشریف لئی آ۔ فرمائے نے، جاءکم، او جیڑھا عرب دا سلطان اے، او تہاں ساریں دا مہمان اے۔ شرط اے جیندا کامل ایمان اے، مٹھا محمد اوندا مہمان۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، اللہ تہاکوں سلامت رکھے۔ تقریباً 40 منٹ تھیوݨ آلن، میں سوہݨے نبی سئیں دے عاشقیں دا ذکر کیتے ٻیٹھا، تے توں ہیں عاشقیں وانگے سݨے وے ٻیٹھا۔ اللہ حضور دے صدقے آپاں ساریں دا ذکر اذکار، سݨݨ سݨاوݨ، ایں محفل اچ آوݨ، اپݨا حصہ رلاوݨ، اللہ سئیں اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ حضور دے رنگے ہوئے، اے صرف 2 منٹ۔